انتهى المؤتمر الصحفي للاعلان عن المدرب الجديد لنادي الوحده مانويل خومينيز. خلونا نطلع اكثر معاكم مشاهدين قناه ابو ظبي الرياضيه. بدايه نرحب فيك على قناه ابو ظبي الرياضيه ويلكم باك انا الوحده كلب. خلي يخبرنا يمكن عودت لبيت القديم الجديد نقدر نقول عنه، لان دخل يمكن الموسم المنصرم اللي راح عنه كان ملغاي، لكن رجع اكيد في اوضاع كثيره تغيرت من خلال حديثه في المؤتمر. تقالي اصبح مواطن، اسماعيل مطر لا زال مستمر، ايضا يمكن اليوم القرارات اللي موجوده للمقيمين، في كثير من الامور اكيد انها بتخدمه في الايام القادمه. Hay un montón de cosas de la época antigua que no ahora se han añadido y que seguramente te van a ayudar también. Sebastián ahora como has dicho ya es local. Él ya es local. Luego el Ismael ya sabes que tiene un rendimiento fantástico y que siempre está allí para ayudar al equipo. ¿Cómo te sientes, digamos, con esta nueva etapa? Porque también hay nuevas leyes y nuevas cosas que han cambiado que te van a ayudar, digamos, a mejorar todos los sistemas del equipo. Pues estoy agradecido de esas circunstancias y lo que sí quiero es con mi profesionalidad y con mi personalidad intentar ayudar primero al Wahda y también sumar para el fútbol emiratí. اللي بدنا من خبرته يساعد الفريق، اللي هو كثير مبسوط انه في شغلات تغير، ومثل سيباستيان هلا مناطي هذا الشغلات بيساعده كمان بالفريق، وانه فرحان انه في دائما قوانين جديده تطلع انه عشان تشجع وتتحسن المستوى تبع الكوره في البلد، وانه بده يحط كل خبرته وكل الباشن اللي عنده بالكوره عشان يساعد الفريق يكون كل يوم احسن واحسن. يمكن عودت للوحدة مرة أخرى، الوحدة فيها يمكن الأيام القادمة عنده مباريات قوية وأيضا عنده مباراة نهائي كأس رئيس الدولة، استحقاقات أكيد كثيرة قادمة، يخبرنا طموحه مع نادي الوحدة السنة هذه. ¿Cómo te sientes? Porque tienes ahora partidos muy importantes como la final de la Copa del Presidente, tienes los partidos contra el Nasser, contra el Al-Ain. ¿Cómo te sientes? ¿Cuál es tu fuerza, digamos? ¿Cuál es delante de estos retos que tienes delante? Bueno, pues que son inminentes, están ahí muy cerca. Y lo único que hay que pensar es que hay que afrontarlos con ganas. وهو متحمس ومبسوط قدام هالمباريات لانه بده يعطي كل شيء والكثير مشجع عشان هالمباريات. Lo ideal sería enfrentarlo con mucho más tiempo, ¿no? Para trabajar. بيكون افضل شيء انه يكون عنده وقت اكثر عشان يحضر هالمباريات. Pero es aquí ahora y hay que afrontarlos. بس هلا المباريات جايين ولازم يكون قدام هالمباريات ويساعد ويحضرهم على احسن مستوى. كيف كانت المفاوضات معه؟ متى بدأت المفاوضات؟ لأنه من خلال المؤتمر الصحفي قال أنا قدمت للإمارات كصديق، وأكيد أن من خلال تعامل إدارة نادي الوحدة أكيد بعد ما يمكن تفاوضوا معه أكيد أن كانت في سلاسة في الموضوع، لأنه كان أكيد الموضوع حبي وودي بينهم. Bueno, estaba prácticamente negociando con dos equipos de no de Emirato, de otros lugares. Pero no era lo que más me ilusionaba. Sorry. Entonces vino la llamada de Al Wahda a finales de la semana pasada. Y mi respuesta sin hablar de contrato fue sí. وبدون ما يحكي ولا يدخل في تفاصيل ولا شيء قال لهم على طول لانه هذا نديد وبيحس انه هذا نديده. Pedí la plantilla y los vídeos para verles y طلب الفيديو تبع المباريات كلها وكان مشجع كثير يجي لهون يرجع للامارات هذه الدوله اللي هو بيحبها. يمكن ما بطول عليه، لكن عندي اخر سؤالين. كيف كانت متابعته للدوري الاماراتي خاصه بعد يمكن الموسم اللي لقى وهو طلع من فريق نادي الوحده؟ كيف متابعته لكره الامارات ومدى معرفته بالتطورات اللي صارت في كره الامارات؟ cuando saliste cómo viste los partidos vale el cómo has visto digamos el año siguiente cómo viste la liga en Emiratos si notaste que había una mejoría si estaba si te gustó lo que viste cuál fue tu impresión de estos últimos
últimos partidos? No, de justo cuando saliste la temporada, ¿de aquí? La temporada del COVID. Sí. ¿Vale? Después, ¿cómo lo...? Bueno, después en todos los países, después del COVID, de jugar sin público, el fútbol cambió mucho y igual en Emiratos, ¿no? Por lo tanto, los jugadores al volver a jugar ahora con fans y la gran repercusión que tiene el fútbol, pues todo el mundo está más feliz y cuando se está más feliz se rinde mejor. بعد الكوفيد كل شيء تغير، مش بس في الامارات بس في العالم كله. اللعيبه كانوا يروحوا المباريات، ما كان في جمهور، الناس كانت غير. هذه السنه الجمهور رجع مره ثانيه، كل الامور رجع مره ثانيه طبيعي. اللعيبه مبسوطين، المستوى دائما بيتغير، في جمهور، في حركه، في هذا المبسوط انه رجعوا الجمهور على الاستاد. وهلا بتشوف اللعيبه بدهم يكونوا على احسن مستوى. يمكن السؤال الأخير، الأجانب اليوم يمكن آخر يوم لفترة الانتقالات، الأجانب موجودين في نادي الوحدة، المقيمين أيضا موجودين، اللاعبين موجودين، ما اختار حد، لكن كيف شاف الأجانب اللي موجودين خاصة في هذا الموسم اللي بيتعامل معهم باقي المباريات؟ Hoy es el día 4 de octubre, es el último día de los transfers que hay de jugadores. ¿Cómo ves los jugadores extranjeros que tenéis y si estás viendo y en general cómo lo ves? Para mí siempre hablar de mis jugadores es lo más importante. بالنسبة له يحكي للعيبة اللي هو عنده هذا أهم شيء. ما بيحكي للعيبة غير بس بيحكي للعيبة اللي هو عنده. رأي فيها. Y por ello para mí siempre son los mejores. وبالنسبة له دائما أحسن لعيبة. Son los que tengo. هذول اللي هو عنده وهذول اللي هو بيعتبر إنه أحسن لعيبة. Son buenos. كويسين. Pero desde hoy para mí los mejores. ومن اليوم بالنسبة له أحسن لعيبة. شو يوعد جمهور الوحدة؟ ¿Qué opinas del público del Wahda, el fan, los fans del Wahda? Bueno, pues que son enamorados del fútbol. En bimuto la alcura. Que tienen mucha ilusión. Por la final de Copa y por hacer una gran temporada. Y como he dicho en la rueda de prensa, los resultados en el fútbol, en el deporte, son una circunstancia de cómo juegas. ومثل ما قال بالمؤتمر الصحفي انه الريزلت بالنهايه هي الريزلت من كيف طريقه اللعب. Puede ganar. ممكن تربح. Se puede empatar. ممكن التعادل. Se puede perder. ممكن تخسر. Pero la actitud de unos profesionales tiene que ser siempre querer ganar. بس المنتاليتي تبع اللعيبه لازم تكون دائما الفوز. هذه المنتاليتي اللي هو بده يخلي اللعيبه يطلعوا فيها. Thank you, coach. Thank you. Thank you. Thank you. Thank you.